قدم كله نابزين أستاذ سلسة أوارح كنتات استخدام سلطنة معصو برنامج انكو عقعنا انكو عد حمص اخون كلكم يدلي لما عنتي نزو كل مداي سلطنة بعوت زازيمنا ناب قصال تلخو انت نسغاغر تግራይና አትያቶ ካብ ዝነበረት ሓደጋን ፀበባን ንምውፃእ ዘኽእል ዘተኣማምን አንፈት ኣብ ዘለናሉ እዋን እዩ እዚ ንኣስታት ሰለስተ ኣዋርሕ ተኻይዱ ኣብ ምኽንባት ዝርከብ ስልጠና ተራ ወታደራዊ ዓቕሚ ፈጢሩ ዝተዛዘመ ኣይኮነን ካብቶም ዝሓለፉ ሰለስተ ክልተ ዓመታት ኣብ ልዕሊ ህዝብናን ሰራዊትናን ዝበፅሐ ሓደገኛ ፖለቲካውን ስነልቦናውን ውዲት ዝሰበረ ሰላም እዩ ድልየትና ብዝብል ሽፋን ብዛዕባ ድሕንነትና ከይንሓስብ ጉዳይ ላዕላዊ ግዛኣትናን ተመዛበልቲ ወገናትናን ከይንዛረብ ካብ ዝሓሊፉ ሰራዊትና ዕጥቁ ፈቲሑ ፈሪሱ ክብተን ህዝቢ ትግራይ ብዘይ ናይ ፀጥታ ሓይሊ ክተርፍ ተስፋ ቆሪፁ ንፀላኢ ኢዱ ክህብን ዘግብር ፖሊሲ ዝበጣጠሰ እውን እዩ ህዝቢ ትግራይ ኣብ ናይ ነዊሕ ዘመን ታሪኹ ብልፍንትን ተናፃልን ዝገጠምዎ ተኸታተልቲ ናይ ጥቃዓትን ሓደጋታት ብስጡም ሓድነቱን ዘይሕለል መኸቱን ሃለዋቱን ድሕንነቱን ኣውሒሱ ዝመፅእ ህዝቢ እዩ ኣብዚ ምዕራፍ እዚ ዘጋጠሞ ፅንተታዊ ወራር እውን ካብቶም ዝሓለፉ ሓደጋታት ብዕላሙኡን ዓይነቱን ፍልይ ዝበለ እኳ እንተነበረ ሰራዊትን ህዝብን ትግራይ ተዋዲዶም ዓለም ዘገረመ መስደመም ፅንዓት ሰኒቆም ዘይሕለፍ ዝመስል ከቢድ መዓት ኣበርዒኖም ካብ ጠቕላላ ጥፍኣት ድሒኖም እዮም እዚ ዓወት ብቐንዱ ነቲ መንነቱ ሸይጡ ኣብ ትሕቲ መግዛእትን ባርነትን ክነብር ዘይፈቅድን ኣብ ልዕሊ ካልኦት ህዝብታት ክፀዓን ዘይምነ ጅግና ህዝብና ዘካየዶ ናይ ዝተወደበ ቃልሲ ውፅኢት ዝኾነ ምዃኑ ፍሉጥ እዩ እቲ ጫፍ ብልሒ ድማ ኩሉ ዓይነት ህዝባዊ ደገፍ ዘይፍለዮ صلاة زدلي وخجور خمسة يخلو تجديدهم لوعد بريطانيا خفرمو زجددن نايم الدردار عقمنا نبزل على براخة عرق زجبرن حيان سراوي تجراي وسيتي أرمى حمساون نايزي تاريخه في السامة أكل كوينو أو كلهم جنبارات بمستاف أو عش العدميو تأمر بمسرح أو كلمة كاب سرعو هارتات حدا مخان بقيو بحفشة حزب سراوي تجراي بزخونة ملكعي كنصاصر مس زي خيل صلاتي قطيمم بمسعر نايم الدردار عقمنا نبزل على برخ حفق يلو بهراوي ربحاتاتنا تغوراون مغوار زخيل عدل تفطير كو انت نبره او وشتنا بزتفطروا افلالايات بنقحاتن بسلتن اب كند مفتاح صلاتي ايدوم مؤتاو طرح زي كونس متللامون تفطيرو كم سعويون دما من انت بهراوي هلاوي هزوم هيوتم زوجو تغارو ترسيعم بتستخفله مسواتي زنا سحن زتعسن حلينا الو حيل تفطيرو مسصلات بموغان حادنه حزب تግራይን ሰራዊትን ንምፍራስ ክትገልጾ ዝኸብድ ጸለመን በደልን ብምፍጻም ቀሊል ክበሃል ዘይኽእል ሃስያ ኣብጽሖሙልና እዮም ብዝኾነ ህዝብ ትግራይ በአርባዕቱ ማዕዝን ዝተለዓሉ ኣውሎ ንፋስ ነቕከ የበሎ ኣብቲ ልሙድ ሓድነቱ ዓሲሉ ብጽንዓት ብምቅላሱ ተደጊሱሉ ዝነበረ ኣብ ትሕቲ መግዛእቲ ውልቀ ምልክን ምስለንየን ኣእቲኻ ጽንተቱ ክፋጠንን መንነቱ ክስእንን ናይ ምግባር ሸርሒ በጣጢሱ ሓሊፍዎ እዩ ድሕሪ ደጊም ንድሕሪ ዝምለስ ነገር ከምዚ የለውን ኣረጋጊጹ እዩ ኣለው ዝበሃሉ ኩሎም ድሕረታትን ጸለመታትን ተጠቂምካ ህዝብን ሰራዊትን ነጻጺልካ ትፈርስ ትግራይ ከምዚ የላን ሰራዊት እውን كم زي فرسن ترجعوا حليفيو نز حق زي يردو ويكع قبل زي دولي وجنات انتهى اليوم نساتهم أتم السلال فقيرهم بلوسات تلا أختن مخان بري مولتهم أمنكو خحت صميرهم زركو سب سلم تاريخ ترحيم إذن وجنات زيهم حدنا تزب تجراي سراويتن بتينهم حرق نوص كائنا بالزبل زي مثل زربا ألو حلنا أزي ناي موتن حياتن حادقا خدقون لنا مسألة وقينهم كسع مجارشة خواقو كم زوقنون فلوتيو نافتيز خدوو
مسكدو أو خيدم مسجل بارتات استراتيجية وصيهم مرحنا خبلو قبل علم اسمعهم أب تجراي كابزي كاب تجراي زلت سلاي زخفة خالد سلاي بلان بموال مسبل سجنا وجينهم عد كتمويلهم كوجنا إنك أسقسلو بقلسي أبكر معينهم نيشتي جون سكارن نات عمكا كنوتناكم إنا باندا نايب على عدن هزبن سلزي ولو تلو خيبكا تولدوا العدن هزبن زوجين زدمني وتواهيلو ناتنجرهم نزت قبيلهم فقيدهم مجال قلتي مخانهم زرقا قصلو جزيه تجاهيديو أبزي هذا نجار كتكس أب إركامنا منبر زبل نايبل سجنا مصحف كم زيبل سويش راس وداد ناتشو بتك مهير باتشو يوم يفلقوا النجار ياسايه ودم تفلقوا سفرة وسداتشو وسده آلاتشو كزيام بريهوي سارون آيته قدلو ستاي بله ترتباتشو يبل نزو بوليسيزي اندافلتو كسع سماين بلع سرنا إذا عينتو فلسفنا كسعنا فتقدل زاتو تعاميتهم يقعز اللو أمولومي إن كايدا زلنا مزازة مسلطانا مدرخ نايتنبي بعسبي أين فرسن انبي هزبنا أين تألمن نايزول وغناوي كارسي جيغنا سراويتنا وصيتيو نايزين نخور علو سراويتنا ناي سلطانا معصو بروغرام أبن كايدو اللقصبت زقمس إخلي سئنا التحلف هيوت معرفي حارموا التنكراتت نفسي كم زلا زفلتيو بصوت اتي زكايرنا يا سلطانا فايدا زهلو اتي اب منغاغاموت زركب استفناقل حزبنا كدحن او قصصر صلات زلو غزاتنان حزبنان حراخ وص انت خيلنا طرحيو እዚ ድማ አካል ሰራዊት ትግራይ ኮይና ከምን ንገብሮ ምንም ጥርጥር የብለይ ናይ ሓደ ዓዲ ሃላዋት ዝረጋገጽ መልክዕ ባዕሉ እቲ ህዝቢ ማሕበራዊ መሰረቱ ተዓቂቡ ብህይወት እንትህሉ ምስ ሙሉእ ክብሩን መንነቱን ታሪኹን ዝነብረሉን ዝውንኖን ለኣላው ግዛት ውሕስ ኮይኑ እንትቅጽል ጥራሕ እዩ ካብዚ ወፃኢ ሃላዋት ዝበሃል ነገር የለን ስለዚ ሰራዊትና ክህሉን ክጠናኸርን ዘድልየሉ ቀንዲ ዕላማ ድማ እዚ እዩ ንሕና ናይ ሰላም ሰራዊት ኢና ስልጠና ውግ ሃረር ኢልና ንገብሮ ወይ ናይ ካልኦት ህዝብታት መሰል ንምዕፋን ወይ ከዓ መሬቶም ንምውራር ንገብሮ ይኮነን በአንጻሩ ኣብ መሬትና በሰላም ክንነብር ኣብ ዘይትፈቅድ ዓዲ ምህላውና ብምርዳእ ድሕንነትና ንምውሓስን ናይ ምንባር ተፈጥራዊ መሰልና ንምርግጋጽን ዝዓለመ እዩ ንሳቶም ኣብ መቃብርና ዕድመ ስልጣኖም ንምንዋሕ ናይ ሞትን ሕወትን ቃልሲ ክገብሩ ከለዉ ንሕና ሃላዋትና ንምርግጋጽ ካብ ተወዲብካን ተዓጢቅካን ምቅላስ ካልእ መማረጽ እንታይ ኣለና ዝኸበርኩም ብጾት በዘጋጣሚ ነቶም ኣሰላልፎም ቀይሮም መሳርሒ ጸላእቲ ኮይኖም ናብ ልብኹም ተመለሱ ክንብሎም ንደሊ ካብ ታሪክ ቀዳሞት ባንዳታት ክመሃሩውን ንመክር ብታሪኽን ወለዶን ተወቀስቲ ኣይትኾኑ ክንብሎም ንደሊ ካብ ዝሓሊፉ ዝዕለት ኣካል ዝድሙቕ ፕሮግራም ዝኾነት ብጅግና ተጋዳሊት ብርሃን ገብረ መስቀል ኣባል ኣርማ 50 ዘይተኸንበተ ውራይ ብዝብል ሽም ዝተጻሕፈት ዓሚቕ ናይ መኸተ ታሪክ ዝሓዘት መጽሓፍ ተምርቀላ ስለዚ በዛ አጋጣሚ ብርሃን ብንኡስ ዕድሜኺ በዚ ህዝባዊ ውራይ ብምምጻእኺ ናይ ቀጻሊ ራእይክን ትልምኽን ዘመላኽቲ እሞ ብሽም ኣርምኺ ኣርማ 50 ከምስግነኪ ይደሊ ኣብ መወዳእታ እዚ ስልጠና ዕውት ኮይኑ በዚ መልክዕ ክጠቃለል ኣመራርሓ ሰራዊትና ዝገበርዎ ዘይተሓለለ ድጋፍ የምስግን ኣብ ዓውዲ ትምህርትን ስልጠናን ብትግሃትን ብተወጉሰን ዝመራሕኩምን ዘሰልጠንኩምን ጉዱሳትን በላሕትን ኣመራርሓ ኣርምና ድማ ከምስግነኩም ይደሊ